دادو مان اوهان کي اپڊيٽ ڪندا هلون رپورٽ ڪري رهيو آهي عبدار علي ٻٻر بينڪ الفلاح دادو پاران سرسبز پاڪستان مهم تحت نيو ڊي ايڇ ڪيو اسپتال دادو ۾ وڻڪاري مهم جو شاندار آغاز ڪيو ويو ان سلسلي ۾ اسپتال جي ٻارڙن واري وارڊ جي ٻاهران مختلف قسم جا وڻ لڳايا ويا جن جو مقصد ماحول کي صاف، سرسبز ۽ خوشگوار بڻائڻ آهي. وڻڪاري مهم ۾ بينڪ الفلاح دادو جي ٽيم جي اڳواڻي شاهه عرفان ناريجو، غلام رضا ميمڻ، زبير احمد شيخ، غلام سرور ميراڻي، عزيز خاصخيلي، جاويد جتوئي، مير اختر، منير لاشاري ۽ سعيد دستي ڪئي، جن وڏي جوش ۽ جذبي سان شريڪ ٿي وڻ لڳايا. ان موقعي تي ٻارڙن جي وارڊ جي staff incharge Abdulqadir Narejo, team member Imran Lashari ۽ ٻين اسپتال اسٽاف پاران بينڪ الفلاح جي ٽيم جو آڌرڀاء ڪيو ويو ۽ وڻڪاري مهم جي واکاڻ ڪئي وئي. اسپتال انتظاميا، اسٽاف ۽ مريضن جي وارثن پاران بينڪ الفلاح جي ان معاشرتي ذميواري واري قدم جي تعريف ڪندي اهڙن ماحول دوست سرگرمين کي وقت جي اهم ضرورت قرار ڏنو آهي.